والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين. ففهمناها سليمان وكلا آتينا حكما وعلما. سورہ الانبیاء 17واں پارہ اور سورت کی آیت نمبر 78 اور 79، 78 اور 79۔ اللہ رب العزت فرما رہے ہیں کہ داؤد علیہ السلام اور سلیمان علیہ السلام جب وہ دونوں فیصلہ فرما رہے تھے ایک ایسے شخص کی کھیتی کے بارے میں، ایک ایسے باغ کے بارے میں جس کو کسی شخص کی بکریوں نے اجاڑ دیا تھا، وَكُنَّا لِحُكْمِهِمْ شَاهِدِينَ، اللہ فرماتے ہم ان کے فیصلے کو دیکھ رہے تھے۔ فَفَهَمْنَاهَا سُلَيْمَانَ، بس ہم نے اس فیصلے کا فہم سلیمان علیہ السلام کو عطا کر دیا۔ وَكُلًّا آتَيْنَا حُكْمًا وَعِلْمًا، ویسے تو ہم نے سب کو یعنی کہ دونوں کو ہی حکم اور علم عطا کیا تھا۔ اللہ کے نبی داؤد علیہ السلام بادشاہ بھی تھے اور نبی بھی تھے، اور ان کے فرزند ارجمند بعد میں بڑے بادشاہ بنے اور اللہ کے نبی بھی تھے۔ حدیث پاک میں آتا ہے، سنن الکبریٰ اور مسند امام احمد کے اندر یہ حدیث ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ داؤد علیہ السلام کی حکومت میں رات کے وقت ایک شخص کا انگوروں کا باغ تھا۔ کسی بندے کی بکریاں آئیں اور وہ باغ میں داخل ہو گئیں اور بکریوں نے باغ کی ایسی تیسی پھیر دی، سارا اجاڑ دیا۔ صبح کے وقت یہ فیصلہ داؤد علیہ السلام کے پاس چلا گیا۔ انہوں نے یہ فیصلہ فرما دیا
کہنے بھی اگر تو رات کو دن کو بکریاں آتی تو باغ کی حفاظت باغ کے مالک کی ذمہ داری تھی، وہ کچھ چوکیدار کھڑا کرتا جو بھی، لیکن چونکہ رات کو بکریاں آئی ہیں، مالک تو سویا ہوا تھا، تو رات کو بکریوں والیوں کو چاہیے تھا کہ وہ اپنی بکریوں کو سنبھال کے رکھتا۔ فیصلہ یہ دے دیا کہ اس کی ساری بکریاں باغ والے کو دے دی جائیں۔ بات سمجھا رہی؟ کئی بندے ہمارے معاشرے کے اندر ایسے ہیں، وہ اپنے آپ کو حرف آخر سمجھتے ہیں کہ میرے تو زیادہ سیاح کوئی نہیں، حالانکہ رب کا قانون ہے۔ اللہ فرماتے نے وفوق کل ذی علم علیم، ہر علم والے تو اوپر اللہ نے کوئی نہ کوئی علم والا بٹھایا ہوں۔ بندے نے مشورہ لینا چاہیے کہ کدی کدی چھوٹے بندے کا مشورہ بھی صحیح ہوتا ہے، بہتر ہوتا ہے۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام عرض کرتے ہیں ادب نال، اختلاف ہو جاتا ہے، ادب ضروری ہے۔ کہتے ہیں اے اللہ دے نبی داؤد علیہ السلام، کیا اس فیصلے دے اندر نظر ثانی کی گنجائش ہے؟ داؤد علیہ السلام کہنے لگے ہاں دسو تسی کی مشورہ دیندے ہو؟ بڑا پیارا انہوں نے فیصلہ فرمایا، کہنے لگے بھی جڑا باغ ہے نا یہ کچھ وقت واسطے بکریاں دے مالک نو دے دیو، وہ ان دی نگہداشت کرے، انہوں پانی لگائے، ان دا خیال کرے، تے بکریاں کچھ وقت واسطے باغ دے مالک نو دے دو، وہ بکریاں دا دودھ شودھ پیوے، وہ فائدہ اٹھائے۔ تے جدوں باغ اپنی اصل حالت آ جائے تے پھل پھول خوب آ جائے، بکریاں بکریاں والے نو دے دو، باغ باغ والے نو دے دو۔ بڑا پیارا فیصلہ ہے۔ تے رب نے فرمایا، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کہتے ہیں اے مطلب ہے جڑا رب نے قرآن چ کیا ہے نا فَفَغَّمْنَاهَا سُلَيْمَانَ، ہم نے سلیمان علیہ السلام کو فیصلے کا فہم عطا کیا، بہت اچھا عطا کیا۔ اس واسطے انسان نو مشورہ کرنا چاہیے تے زندگی چ وہ بندہ ناکام نہیں ہوندا جڑا بندہ دو کام کردا ہے۔ تسی صاحب بصیرت ہو، اللہ نال استخارہ کرے جڑا بھی کام کرنا ہے، تے دوستاں نال مشورہ کرے، اپنی بیوی نال بھی مشورہ کرے، کوئی حرج نہیں۔ کئی بندے کہتے ہیں کہ میں گھروں مشورہ کر رہا تے کئی بیوقوف کہتے ہیں دیکھو حیران مرید ہو گیا۔ یہ رن مریدی نہیں، عقل مندی ہے۔ نالے ویکھو نا بھی آپ دی بیوی نال مشورہ نہیں کرنا تے پھر نصیب اللہ نہ کرنا یا کندا نہ مشورہ کرنا، کیوں جی؟ آپ دے بیٹے نال بیوی نہ کرو مشورہ، تے کدی کدی گھر والے دا مشورہ بہتر بھی ہو سکتا ہے۔ جویں اتھے دیکھو نا تہاڈے سامنے اللہ نے سمجھ اپنی اپنی دتی ہوندی۔ اے گل سنو ذرا، میں گل مکا دیا، مختصر درس دینا ہے۔ اے پرانے وقتاں چ نا اے لوگ دیوار بنا دے سن تے گھڑا بھی لا دے سن، آلے دے طور تے کچھ چیز رکھ لینی۔ وہ گھڑا لگا سی تے ایک سنگاں والی بکری آئی، تے کئی بندے بھی سنگاں والے ہوندے، انہاں دے سنگ نظر نہیں آندے، ہوندے بڑے سنگاں والے نے، تے او ایویں سنگ وچ پھسا لیندے نے، تے اگوں انہوں پتہ نہیں ہوندا کہ جدھر سنگ پھسائے نے او ادوں وڈا سنگاں والا ہے، وہ قابو آ جاندا ہے۔ تے پھر کہتا ہے میں تو بیل کو چھوڑتا ہوں، بیل مجھے نہیں چھوڑتا، کیا مشہور بنی ہوا، میں کمبل کو چھوڑتا ہوں، کمبل مجھے نہیں چھوڑتا۔ بھی تینوں کیا کہنے سے بھی سنگ پھسا، سنگ پھسانا اچھی گل نہیں، تے پھسانے ہوں تے ویکھ لیا کرو بھی بندہ کو کہ جائے۔ اللہ اکبر اللہ۔ ایک بندہ کہتا میں بڑا سیانا تے میرے تو بڑا سیانا ہی کوئی نہیں، تے جدوں مشکل آوے مینوں پوچھ لیا کرو۔ بکری آئی سنگاں والی، انہیں گھڑے چ سر پھسا لیا، وہ ہن پھس گیا اور ماں ماں کرے میں کرے، رولا پایا انہیں، بکری دا سر باہر نہ نکلیا۔ تو کہتے بابا جی کو چلیے جی، بڑا سیانا۔ انہیں کہا جی جلدی کرو، کندھ ڈھا دو، دیوار گرا دو۔ تو انہیں منٹ لایا، کندھ ساری ڈھا دیتی، تے سر اوویں بکری دا گھڑے دے وچ ہی۔ تو پہلے تو اتنے قابو آئی سی نا، ہن پورے سین جو دوڑے نالے چھن چھن کرے تے گھڑا اوویں وچ۔ کہتے بابا جی کندھ ساری ڈھاتی پر کم نہیں ہویا۔ اچھا نہیں ہویا، تیز چھری پھڑو،
तो जल्दी बकरी नूं ज़िबा कर दो। तेज होनी चाहिए छुरी। वो बेवकूफ उवें पिछे लग गए, उन्हें छुरी पकड़ी, बकरी ज़िबा कर दी। बकरी ज़िबा होगी पर सिर फिर भी बची। कहते बाबा जी कंध भी ढा बैठे हैं, बकरी भी ज़िबा की तो काम फिर भी नहीं होया। कहते हाले भी नहीं होया, चलो घड़ा तोड़ दो। की करो ए जी अकलमंद बंदे, ना घड़ा रहा तो ना बकरी रही तो ना दीवार रही। अच्छा हाले बस नहीं होया, इतो जो करना वो कोने ते बह के ना रोन लग पिया ते उच्ची उच्ची रोई जावे। उन्हें बाबा जी रोंदे क्यों? कहते मैं रोना इस वास्ते हाँ कि हुण ते मैं जीना ते जो मैं मर गया तुहाडा की बनेगा। हुण चंगे चंगे मशवरे तुहानूं देना, जदों मैं मर गया तुहाडा की बनेगा। अच्छा बेवकूफ ऐसे ने तिन्ने चीज़ें दया करके ना उसी अतार के लोंडे से दबा लेते हैं। बीमार हुए जिसके सबब उसी अतार के लोंडे से दबा लेते। वो बंदा खजूर से चढ़ गया तो भज के फिर उनके को चले गए। ये तुम पता खजूर से चढ़ना सौखा है तो लहना तो नहीं, कभी चढ़ के वेख लेना। चढ़ना सौखा है, लहना औखा। बंदा उत्ते चला गया, और कई बंदे छत से चढ़ा के पिछों सीढ़ी खिंच लगा रहा है उत्ते शाबाश अल्लाह अकबर। उन्हें कहा बाबा जी को जाओ, तो बाबा जी कहते जल्दी करो, वड्डा सारा रस्सा लवो, उनके बाद सुटो, उनको लख ना जोर मन लवे। तो 4-5 बंद कहता भी रल के खिंचो थले। वो ये बेवकूफ खिंचने वाले उन्हें जोर मारे, बंदा थले आ गया। आते मर गया, रोन लग पे। आते बाबा जी बंदा तो मर गया है, आते इस गल नूं छड्डो, आया तो मिनटा में थले। यानी कि एडे बेवकूफ बंदे ते समझते हैं असं बड़े सियाने हाँ। जिंदगी कभी गलती ना करना, अपने आप को बंदा उन्ना ही समझे जिन्ना को हो गया। तो कभी भी यार इन्नी को समझ मैनू है, अगर मशवरा किसी होर को भी ले लो। ए देखो कितना प्यारा फैसला अल्लाह के नबी सुलेमान साहब ने किया, रब ने कुरान का हिस्सा बना दिता है। तो सानू ये सबक है, एडा बड़ा वाकया रब ने क्यों बयान किया है? हालांकि अल्लाह ने कुरान के अगले लफ्ज़ों से फरमाया वकुल्लन आतैना हुक्मन व इल्मा, असी दोवां नूं ही हुकूमत भी हुक्म और इल्म अता किया सी। लेकिन सुलेमान दा सलाम नूं अल्लाह ने कुछ वखरा ही फाहम अता किया। कैसा फाहम है? इन्हां कोल एक वाकया होर आया। एक औरत, 2 सन बीबियां ते बाहर जंगल च गईयां, ते छोटी औरत दा बेटा जरा ना वड्डी औरत उनका बेटा भेड़िया उठा के लै गया। वो बड़ी चलाक साबित हुई, उन्हें छेती नाल छोटी बीबी के बच्चे ते कब्जा कर लिया। आंदी है मेरा है, उन्हें कहते तो मेरा बेटा है। झगड़ा चलदे चलदे दबूद सलाम को चले गए। तो कई बंदे बड़े चरब जबान होंगे ने, जबान दानी तो बड़े माहिर होंगे ने। सरकार ने फरमाया भी कोई बंदा जबान तेजी की वजह तो मेरे को फैसला अपने हक में करवा भी लवे, कोई ना समझे भी मैनू खैर मिल गई, और जहन्नम के अंगारे लैके जा रहे जुबान की तेजी की वजह तो। ये बड़ी बड़ी चलाक सी ने गल्लां इहो जिहियां कीतियां, इंज पुल बन दिते गल्लां दे। अल्लाह के नबी दाऊद अलैहिस्सलाम हदीस में मसला आंदा है, आपने वड्डी दे हक में फैसला फरमा दिता है। हालांकि हकीकत अंदर बच्चा छोटी बीबी दे उन्हें बड़ी नूं अता कर दिता है, तेरा ही है। खैर उतों हटे, वो बीबियां दोबारा आ गई नबी सुलेमान अलैहिस्सलाम दे कोल। तसल्ली नहीं हुई, तुसी फैसला करो। आपने गल्लां सुनिया 2 पासे दियां, तो कह लगे भी वो आदि मेरा है, वो आदि मेरा है। आप कह लगे छुरी लैके आओ, छुरी मंगवाई, तो कह लगे भी इंज कर। वो जिसने जिंदा असल बच्चा सी उहदे दिल च खिंच पई, तो कह लगे नहीं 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 मेरा नहीं आंदा, ये नूं दे दो, इनू दे दो, भी चलो जिंदा रहेगा, कभी मेहंदी तो रवांगी ना। तो जरी कर दो 2 हिस्से कर दो, को नहीं अद्धा मैं लै जाएगी, अद्धा तो ये लै जाएगी। अल्लाह के नबी सुलेमान सलाम फौरन समझ गए ये मक्कार औरत है, तो जिंदा असल बच्चा है वो किवें बर्दाश्त कर सकती, मैं बच्चे नूं अद्धो अध कर देवां। उन्हें फैसला छोटी दे हक च कर दिता। उन्होंने झिड़किया भी गेट आउट, एवं लोगों से इल्जाम ना लाया करो। इन्हें कैसे समझ अल्लाह के नबी अल्लाह ने अता की थी। दुआ करो अल्लाह सानू भी समझ इस तरह अता करे, तो अल्लाह खैर ही फरमा देवे। तो जब तक जिंदा रहिए अल्लाह दीन और दुनिया की कामयाबी अता फरमाए। बीमारा वास्ते दुआ कर लो। बड़े भाई कारी अनायतुल्ला साहब, कारी अनायतुल्ला सल्फी साहब, जेडे मरकज़ जमीयत अल हदीस तहसील कसूर के अमीर भी ने, अलहमदुलिल्लाह
پہلے بھی رہے ہوں بھی وہ بن گئے اللہ دے حکم نال اللہ تعالیٰ سب نو سلامت رکھے وہ گلاب دے بھی ہسپتال چ داخل نے 2-3 ہفتے ہو گئے نے تے طبیعت پہلے تو بہتر ہے الحمدللہ دعا کرو اللہ انہوں نے مکمل تندرستی عطا کرے بلکہ جتنے بیمار نے اللہ سب نو شفا عطا کرے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ سڑا بیٹھنا قبول کر لے، سننا سنانا قبول فرما لے، اللہ جو سنے عمل دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ سے بڑے گناہگار اپنی رحمت نصر معاف فرما۔ یا اللہ سڑے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ یا اللہ کشمیر فلسطین سمیت دنیا بھر دے مظلومہ دی مدد فرما، ظالمانو نیست و نبود کر دے، تباہ و برباد کر دے۔ اے میرے اللہ ظالمانو عبرت دا نشان بنا دے۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے اللہ اپنی رحمت میں شفا کاملہ عطا فرما۔ اے میرے اللہ تو ساڈے جسماں دا خالق ہے مالک ہے، اللہ تو جسماں نو بنایا ہے۔ اے میرے اللہ ساڈے جسماں دے وچوں ایک ایک وائرس نو ایک ایک بیماری نو تا حیات نکال دے، ساڈے جسم دے ایک ایک عضو نو تا حیات صحیح فرما دے۔ اے میرے اللہ فار ایور صحت و عافیت عطا فرما۔ رب اغفر ورحم انت خیر الراحمین۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے اللہ سب نو معاف فرما، خاص کر ساڈے وچوں جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہاں دے والدین نو معاف کر کے جنت اعلی مقام عطا فرما۔ تے اے میرے اللہ جن دے والدین زندہ نے انہاں بچیاں نو اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔